Hola, muy buenas tardes a todos. السلام عليكم ورحمة الله. إن شاء الله كامل تكونوا بخير وعلى خير. hermanos y hermanas y queridos alumnos, أعزائنا التلاميذ. hoy y como siempre os traigo un poco más de español. جبت لكم شوية اسبانيول هكا. عندنا 3 exercices. Vamos a trabajar también léxico. علاش siempre léxico؟ parce que pour moi بالنسبة ليا الليكسيك أهم القواعد. هو أهم القواعد. علاش أهم القواعد؟ لأنه هذه كنصيحة لكم ما من الناس اللي حابة دير الإسبانيول في الجامعة. علاش أهم القواعد؟ لأنه بريميرمون الليكسيك يعاونك في الاناليز دو تكست، يعاونك في لا كومبريسيون دو تكست، البناء الفكري، تفهم لو تكست مليح. دوزيام دي شوز يعاونك باش تجاوب على الأسئلة تاع البناء الفكري، ويزيد يعاونك ثاني في البارتي ليكسيك اللي 3 بوان عندكم في ليكزامان دو باك. من بعد انا نشوف دي سيري تاع باك، ويعاونك تكتب برودكسيون اكريت، يعني تنتج برودكسيون اكريت تكون شابه سي عليها 6 بوان. هذا هو المطلوب. لهذا احنا رانا نقولوا، ولا انا راني نقول شخصيا، باللي الليكسيك اهم القواعد، لان القواعد من بعد تقدروا تحفظوها وماهيش امبورطون على الليكسيك. هذه بور موا. داكور. estáis listas؟ راكم واجدين؟ pues empezamos por ejercicio número 1. بسم الله. فوالا هنا عندنا l'exercice número 1. completa los vacíos con la palabra adecuada. ولا دي فوا تلقاوها con la palabra que falta، يعني qui manque، qui falta او adecuada. هذا كيما ليكزارسيس تاع لونجلي. فوالا كيما ليكزارسيس اللي يجي في لونجلي تاع fill in the gaps، نكملو يعني الفراغات بالكلمة المناسبة. دونك نتا حط ورقة حداك، ولا مانيش عارف كل واحد كيف يحب يخدم، ولا سجلها في راسك إلا عاود تشوفها مليح. وتبعوا معايا، راح نبوي اكسبليكار لاس بالابراس، راح نشرح الكلمات ومن بعد نحطهم كيف كيف. tenemos la primera palabra que es idioma. idiomas هي اللغات. لا بروتيكسيون الحماية جاية من الفيربو بروتيخير. عندنا لا بالابرا كي باريثي نويفا para vosotros، يعني تكون جديدة بالنسبة لكم، اللي هي vigilar. la palabra vigilar. vigilar significa observar pero con mucho más atención. هكا يعني نراقبو بصح بحذر. نقدروا نقولوا سينونيم تاعها observar، ولا نقدروا نقولوا contemplar. هكا contemplar en español. tenemos la meta اللي هي الهدف، الأوبجيتيفو. لا ريسبونسابيليداد كما شفناها في الفيديو اللي فات. قلنا los padres deben asumir la responsabilidad، يتحمل المسؤولية. enseñar يعلم، هكا السوستانتيفو تاعها es la enseñanza. formar يشكل ولا يكون، formar la formación تكوين أو تشكيل. la comida اللي هي الوجبة، سي ثاني سوستانتيفو نتاع الفيربو comer. la lectura الفيربو لير، la lecture القراءة. et la sociedad المجتمع. دونك نعاود الكلمات. قلنا عندنا idiomas اللي هي اللغات، لا بروتيكسيون هي الحماية، vigilar يراقب، قلنا لا ميتا هو الهدف، لا ريسبونسابيليداد مسؤولية، enseñar يعلم، formar يكون أو يشكل، لا كوميدا اللي هي الوجبة قلنا أو الغذاء، لا ليكتورا القراءة، إلى سوسيداد المجتمع. دونك باش نفوتو ليه ما نطولش عليكم، نشوفوا الجملة الأولى. لا فراسي نوميرو 1. huecos. esos se llaman huecos en español. هادو نقولوا فراغات كيما نقول gaps huecos. عاملك هذا es un ejercicio de huecos. هكا. tenemos puntos de los niños es de los padres e. Pensad un poco. De los niños es puntos de los padres. Bueno, querido alumno, creo que tú sabes la respuesta. Pues la primera palabra es la protección.
وتجي لهنا لا بروتيكسيون. انا قلنا لازم باش تكمل لي فراز لازم تكون فاهم المعنى تاع الجمل. راح نقولوا لا بروتيكسيون دي لوس نينيوس es muy bien. La responsabilidad de los padres es la sociedad. La sociedad. سي معناها نقولوا حماية الأطفال هي مسؤولية الآباء والمجتمع. et la sociedad. ¿Qué pensáis? Creo que es facilísimo, ¿no? Es muy fácil. Repetimos, pues, la protección aquí de los niños es la responsabilidad de los padres y la sociedad. Voilà. Donc, راكم فهمتوا العفسة هنايا. هيا نكملوا. Continuamos, seguimos adelante. Pues, es el alimento del cuerpo. هي غذاء الجسم. de corps. Sí, على بالي عرفتوا la palabra. Sí. Muy bien. هاي شاطرين. La comida. Voilà. La segunda palabra es la comida. Très bien. La comida es la segunda palabra. La comida es el alimento del cuerpo. هي غذاء الجسد. وغذاء العقل es el alimento y es el alimento del cerebro. يعني تاع العقل اللي هي la lectura. Claro. Es la primera palabra que dieron por nuestro Dios. هي أول كلمة نزلت القراءة لي. Muy bien. Donc, la comida es el alimento del cuerpo y muy bien, la lectura es el alimento del cerebro. Muy bien. Pasamos a la otra frase. Hoy en día aprender es de muchos jóvenes. Es de muchos jóvenes. Hoy en día aprender في يومنا هذا تعلم هو لكثير من الشباب. Porque muchos jóvenes quieren emigrar o vivir en otro país. هكا يحبوا يعيشوا في دولة أخرى. دونك باش يعيش في هذيك الدولة لازم يميتريزي muy bien. لازم يميتريزي la langue. La lengua. El idioma. Muy bien. Hoy en día aprender idiomas es ¿qué es? La meta. هو هدف يومنا هذا. تعلم اللغات هو هدف لكثير من الشباب. ¿Sí? لكثير من الشباب. Muchos jóvenes. Muy bien. Pasamos a la otra frase. Cuando los niños usan la internet, sus padres tienen que les. ¿Qué tienen los padres? كي الولاد أطفال يستعملوا الانترنت. Los padres tienen que. Tienen que c'est la obligación هي وديبر. نعاود لكم. deber y tener que c'est la obligación personal. Personal. Entonces, cuando los niños usan la internet, sus padres tienen que, muy bien, vigilar. Perfectísimo. Vigilarles. Tienen que vigilarles. يراقبوهم. Muy bien. Déjà, tienen que, جي من وراها verbo infinitivo. Sí, tienen que vigilar. Tienen que comer. Voilà. نكملو. La última frase. Puntos. Bien a un niño significa un buen ciudadano. ¿Qué pensáis? الكلمات اللي بقاو لنا. Claro. نقولو enseñar bien a un niño. نعلمو الطفل مليح. هكذا. enseñar bien a un niño significa formar. Perfecto. Formar un buen ciudadano. نعلم طفل مليح. معناها النينيو دي او يس الأمبري دي مانيانا. نعلم الطفل بيان. هذا يعني تكوين مواطن بوين سيدادانو لو بون سيتويان. المواطن الصالح. فوالا هذا هو الإكزرسيس. اسمه فاسيل نو. باساموس. هاي هذه اللانتي الومنو. سوبرايا السينونيمو. هنا راح نسطرو على السينونيم. هنا عندك عطاك فيربوس وعطاك بالابراس وهذوك الليمو انت تسوبرايا يعني تسوليني على الليمو على السينونيم نتاع الفيربو. فوالا تقدروا تسجلوهم هادو باش ما تنساوهمش. ايوا نخدموه كيف ابويار. عندنا ابويار هو يدعم. هكا عند جياد الابويو تاع الدعم
نقول لك un libro por ejemplo de ejercicios de apoyo externo par exemple تاع كتاب خارجي تمارين خارجية تاع دعم خارجي دعم الابويو entonces es apoyar. عندنا dejar laisser يترك dejar ayudar et enseñar. donc هو ayudar. هذا هو apoyar معناها ayudar يدعم ولا يعاون. tenemos practicar. practicar bon هنا practicar هو ماهوش ديسيدير هو ماهوش مانتينير باسكو مانتينير راك على بالك بلي معناها بروتيجي معناها بروتيخير وديسيدير كيما نقولوا حنا ديسيدي القرار لا ديسيسيون دونك هو اخرسير هكا كي سيغنيفيكا براكتيكار. بولبير ماهوش ديسكارغار وماهوش سوبير هكا حنا نقولوا سوبير فيديوز كيما نقولوا حنا يطلع دي فيديو ولا ديسكارغار فيديوز خويغوس تيليشارجي دي جو مي هنا هو ريغريسار يعود هكا يرجع ريغريسار دونك راح نسولينو على ريغريسار. اورار كي سيغنيفيكا اورار نقولك اورار دينيرو يدخر هكا يدخر اورار اليمينتو يدخر غذاء ahorrar economizar derrochar o plantar. Entonces, ¿qué es? Es claro, muy fácil que es economizar. هو الادخار ولا economize يقتصد. aguantar es soportar conocer o llorar. llorar يبكي conocer es saber يعرف donc soportar وشي هو soportar هو السينونيمو هو السينونيمو دي soportar aguantar. nueva palabra هذه ضيفوها للمعجم نتاعكم إلا عندكم دي بروبر ديكسيونير. caminar كي es correr يجري سي correr hacer footing. andar ولا descansar كي significa relajar لا سي andar على بالي فات عليكم ميم اون دوزيام اني في البوام هذاك تاع كامينانتي نو اي كامينو. intentar ¿qué significa intentar? intentar atacar ensayar declarar intentar نقول لك par exemple intento hacer deporte نحاول intento mejorar mi pronunciación نحاول اني نحسن نحاول اني ندير سبور في لو سبور سي براكتيكار ديبورتي دونك هي قريبه بزاف. حنا نقولوا نسي هكا انسايا حنا نقولوا نسي باش ناميليوري نيفو باغ اكزومبل انتونتس اس انسايار موي فاسيل نو فوالا. هادو من بعد رجعوا الفيديو ولا حاجه وعاودوا هزوهم باسكو تحقوا توظفوهم ومام قادرين تلاقاو بهم هكا مام توظفوهم حتى في البرودكسيون اكريت تاعكم ومام قادرين يصادفوكم في ليكزامان دو باك. نكملو مبقاش الوقت بزاف. دا الفيربو de crecimiento ofrecimiento decisión depresión supresión la confianza esperanza visión et dolor. voilà هنايا par exemple crecimiento ينمو si viene del verbo crecer ماهيش de crear وماهيش de criar. criar significa pensar نقولو crio pienso بصح crecer هكا. ofrecimiento نقولو يوفر ofrecer. decidir هادو سيريا دي سوستانتيفوس decidir يديسيدي هكا يقرر. deprimir سي voilà deprimir. suppression هكا supprimer voilà supprimer. confianza confiar. esperanza esperar. visión جاية من verb. o dolor ألم جاية من doler o duelo.
et muchas gracias.